بله، مو کی بلی نریٹیو بسیار زبردست. سلام. جان دو طالب ہے۔ من الشيطان الرجيم. لہذا فایده، مقصد ووٹ دادن خوره شمو واضح کنین. فیصله خو کدین، بازم کسته مو موگیم ووٹ خوره کسته ضایع نکنین. ووٹ خو د امزو نفر بدین که نماینده، حقدار نمایندگی شمو ده اینجا استه. لہذا کامیابی شمو مردم، کامیابی HDP، کامیابی HDP، کامیابی شمو عوام استه. پاکستان زندہ باد، HDP پائندہ باد۔ میرزا حسین هزاره، بسیار زبردست. سلام پیش کنم تمام شما را. امروز تمام شمی را ثابت کدین که از تمام چیز بالاتر شده ده انتخابی جلسه کس جان کس گرم نمده، لیکن ما حیرانم که چند لالگان از ما و شما یک کونه دنده را ده شاله کده و ایر موگیا که ما بلده شم پیر آوردم، لیکن ما اور موگم تو از نرخ روز بی‌خبری. 2018 شما مردم، شما مردم غیور، شما مردم باشهامت، شما مردم دوراندیش یکی تر انتخاب کنین که او ده شکل نماینده هزاره دموکراتیک پارٹی مابین پارلیمنت، مابین قانون‌ساز بلوچستان، بلده از ما یکی تر پیرو جور کد که امن و امان و محبت، بھائیچاره را نعره شی زده. امروز چار طرف برای از ما آسودگی و خوبی را پیدا کده. امروز هر کس داد می‌زنه که واه هزاره مردم، آفرین بر شما، آفرین برای آبا و اجداد شما که شما ایتر فکر را پیاده کدین که مابین ازو پشتون، مابین ازو بلوچ، مابین ازو پنجابی، مابین ازو هر کسی که ده ای صوبه تعلق داره. ما ایتر بگم نه صرف ده بلوچستان بلکه در پاکستان هر کس که تعلق داره، داد از شجاعت شما می‌زنه، داد از دانشمندی شما می‌زنه، داد از هر خوبی شما رو می‌زنه که ما و شما داره. عزیزان محترم، ما و شما از یاد خو هرگز نه رهی کده و نه رهی مونه. ده یاد شم باشه که وقتی که ما ای نماینده را انتخاب کده رهی کدی، اولین کار برای از ما و شما کد که امروز تمام اقوام برای شناخت خو و برای سرنوشت خو ده هر جایی که بخوای جدوجهد مونه. امروز ما و شما هم ده او صف قرار داریم که نماینده از ما و شما برای شناخت ما چی عظیم کار کده که امروز هر قدر که ما بگی، هر قدر که تعریف کنی، او کم است. دوستا، دنیا از تمام کده عظیم کار که استه شناخت. و ما شما امروز به فضل خدا، به دعای شما مردم، به دعای ازی خوارای ما، به دعای از ما، به دعای ازی مادرای ما، یک در کار برای ما و شما شده که امروز نه صرف ده مابین بلوچستان، نه صرف ده مابین پاکستان، بلکه ده تمام اقوام عالم امروز شما زبان شم شناخت پیدا کده، شما ثقافت شم شناخت پیدا کده، شما کلچر شم شناخت پیدا کده، شما هر او خوبی را که شما داره، شما مردم غیور، همو شناخت پیدا کده. هر کس شما را موگه آفرین شما را که 200 سال سوټه اغیار پس سر شما بود، لیکن شما مردم ثقافت خو را، شما کلچر خو را، شما زبان خو را و شما سیولایزیشن خو را از دست ندادین. شما همیشه یک نعره را زدین که امن، محبت، بھائیچاره. امروز چرا جای افتخار نباید باشه که امروز ما موگم امن، پشتون برار ما، ما امروز موگم برادری، بلوچ برار ما موگه رواداری؟ ای برای از ما افتخار نیه؟ چیز است شما؟ اگر ای درست اگر ای است برادرا، پس ای دوستای ما چرا سر خو درک ننه که ما اولی بار لباس را که برا کده، او لباس را که تو دست بله شانه خو ایشته، آغیل ده آغیل، خانه ده خانه گشته رهیه. ای مردم گاه فهمیده که ای او لباس استه که ما در روی بروی ما تیر شده، ای او لباس استه که ما ایره رد کده، ای او لباس استه که هر فرد از ای قوم او رد کده. چرا؟ از خاطر ازو ده یاد تمام از ما و شما استه. ما هیچ کدام ما از یاد خو رهی نمونی و نه او یاد از یاد رفتنی چیز استه. خوارای ما، مادرای ما، برادرای ما، ده یاد تمام شما استه که یک روز اوتر روز بود که ما و شما سر کاروبار خو رفته نمی‌تنستی. یک اوتر روز بود که اولادهای ما تعلیم خو حاصل نمی‌تنیست. ای او برادرای ما که سر سرویس نوکری خو رفته نمی‌تنیست. حتی اگر ایتر ما بگم که دوستای ما نوکری خو ایله کد، کاروبار خو ایله کد، دکانای خو ایله کد، پس کی بود؟ از کجا شد؟ شما مردم غیور استقامت چی بونی شده که نماینده خو انتخاب کنید. امروز امن و امان در مادرای ما، پدرای ما، امروز اگر ما و شما می‌خواهیم که امن و امان برقرار باشه، امروز اگر ما و شما می‌خواهیم یا افتخارات را که ما حساب منیم، یعنی قس بچای از ما ده نوکری لگیده، نوکری او ټیم خوب استه، نوکری او ټیم زبردست مزه میدیه که آشا ما قد خانه پشتون رواداری داشته شم، ما قد بلوچ خو رواداری داشته شم، ما قد پنجابی رواداری داشته شم. اگر ای نبود، اگر ای نبود، خدا شاهده که هر کدام ما دمو روز مجبور خواد شدیم. لیکن ما از خوارای خو را انتهایی زیاد توقع دارم که هر کدام از ما و شما امو جذبه ای که واقعی در وجود از ما موجوده، امو احساساتی که ما و شما داره برای ازی شهر، برای ازی صوبه، برای ازی ملک، امو را در روی کار آورده، یک بار دیگر تمام ازی مردم را نشان میده که در اطراف از ما و شما بخنی از ما را کوشش مونه که نه، تو والا اوقس همت نداره، تو والا اوقس جرأت نداره، تو والا خدا تو را اوقس صلاحیت نداده که تو کار ازی مردم را پیرو کنی. ای مردم او مردمه که از 200 سال قد هر رقم حالات مقابله کده، وقت تو هیچ چیز نیه پیش ازینا. ما تو ره مگم برار دم ما، ما تو ره مگم آچا گرما، ما تو ره مگم نادر دشمنو، همبستگی و اتحاد را بیایه اینجی، ده گراوند حسن خان دور کو. جوش و ولوله مادرای ما توخ کو، جوش و جذبه برادرای ما توخ کو که از هر سو، از هر طرف، از هر کمر، از هر کنجک نعره مایه، HDP کا ایک ہی نعرہ، امن، محبت، بھائی چارہ۔ واقفیت شی را، صداقت شی، شجاعت شی را قائل شده ده ای جلسه آمد ما و شما تشریف آورده، ما خود سلام منم. لیکن ایتو دوستای ما که ده مینی خانه شیشته، پس موگه وایس میسج مونه که شما جمع شین، شما اتحاد نشان دین. یعنی اتحاد باید ہے، یہ پہلے آپ کے ایریا میں شامل ہوتا۔ آج تک ہم نے جن جن کو آزمایا ہے، آج تک کسی نے ہمارے لیے ایک اینٹ کا ترقیاتی کام نہیں کیا۔ ہم سنتے آ رہے ہیں کہ جہاں آپ کا حلقہ تھا وہ تو تھا، جہاں آپ کا حلقہ نہیں تھا، آپ نے وہاں بھی ترقیاتی کام کر کے ہمیں مجبور کر دیا ہے کہ ہم آپ کو ووٹ کریں۔ اگر تمام شما دمزی خد از ما متفق ہیں که رهبر شیم شجاع، رهبر شیم دانا، رهبر شیم آگاه، رهبر شیم سیاسی پروسس را تیر میده، ده اینجا رسیده، پس تمام شیم قد از ما قول کنیم. ما به حیثیت یک برار شما از شما درخواست منم که در روز 8 فروری ما تیره بله شی مور زده کامیاب منیم. آیا امیتر منین یا نمنین؟ از ای دم زوردار آواز، از ای دم مضبوط‌تر. بیاین ما در روز 8 فروری پارتی را کامیاب منیم. ہزارہ ڈیموکریٹک پارٹی کے چیئرمین عبدالخالق ہزارہ، سیکرٹری جنرل احمد کوہزاد، میرزا حسین ہزارہ، عزیز اللہ اور انتہائی قابل احترام دوست بھائی قادر نائل صاحب، یہاں پہ تشریف فرما خان کاکڑ، ضلعی کابینہ کے اراکین، PB 40 اور PB 42 سے تعلق رکھنے والے بنیادی یونٹ کے صدور، سیکرٹریز جو ہمارے ساتھ تشریف فرما ہیں، مبارکباد پیش کرتا ہوں۔ میرے بعد چیئرمین صاحب نے بھی آپ سے بات کرنی ہے۔ ظاہر ہے انتخابات کا دور دورہ ہے اور آخری ایام ہے۔ اس کے بعد بھی آپ کے دوستوں نے دوسرے تیسرے پروگرامز میں جانا ہے۔ اسی طرح ہمارے بھی ایکٹیویٹیز پلان ہو چکے ہیں۔ میں وقت زیادہ آپ کا ضائع نہیں کروں گا۔ میرے سے پہلے یہاں بات کی گئی کہ عوامی نیشنل پارٹی اور HDP کا ایک ناتا ہے، ایک رشتہ ہے۔ وہ رشتہ دو طرح سے مماثلت رکھتی ہے۔ ایک وہ رشتہ ہے جو جس طرح فخر افغان باچا خان کی 1910 سے شروع کردہ اس تحریک کا، جنہوں نے 1910 میں بچیوں اور بچیوں کے اسکول کھولنے سے سالوں سے انتہا پسندی، رجعت پسندی، دہشت گردی کے خلاف جس جرات مندانہ طریقے سے انہوں نے آواز اٹھائی ہے، تو اس جماعت کے دوستوں کو جب دیکھتا ہوں، بھائیوں کو جب دیکھتا ہوں، اور سب سے بڑھ کر انتہائی قابل احترام بہنیں، مائیں جو میرے سامنے بیٹھی ہوئی ہے، ان کو جب دیکھتا ہوں تو اپنائیت کا ایک احساس پیدا ہو جاتا ہے۔ گزری ہے یا گزر رہی ہے، پشتون قومی تحریک کے تسلسل کے طور پر عوامی نیشنل پارٹی بھی شہداء کی جماعت کی حیثیت سے آپ کے سامنے ہے۔ اس گراؤنڈ میں کئی دفعہ آنے کا اتفاق ہوا ہے۔ جب بھی یہ منعقد ہوتا ہے تو پارٹی وفد یہاں پہ موجود اور بالخصوص 3-4 سالوں سے مسلسل دیکھتا چلا آ رہا ہوں۔ اس جماعت کے ساتھ جو مماثلت کا دوسرا رخ ہے، وہ محبت کا ہے، وہ احترام کا ہے۔ جب آپ اپنے کلچر کی فروغ کے لیے، جب آپ اپنی زبان کی ترویج و ترقی کے لیے، جب آپ وسائل پہ اختیار کی بات کرتے ہیں، جب آپ ایک خوشحال معاشرے، ایک صاف ستھرے معاشرے کی، لینے کی بات نہیں ہے۔ عوامی نیشنل پارٹی ان دو صوبائی حلقوں پہ اپنے ان دو بھائیوں کی اور HDP جماعت کی غیر مشروط حمایت کا اعلان کرتی ہے۔ 40 کے ہوں جو میرے ساتھ آئے اور یا PB 42 پہ جو ہمارے پاکٹس ہے، آج یہاں سے فارغ ہو کے پہلی فرصت میں میرے ضلعی صدر ثناء اللہ کاکڑ موجود ہے، وہ اپنے بنیادی یونٹس میں، وہ پشتون باغ سے لے کر اختر آباد تک ہوں یا وہ میکانگی روڈ، پرنس روڈ، باچا خان چوک، تیل گودام، ہماری پارٹی کے دوست احباب بغیر کسی شرط کے چاند کے لیے جو محنت انہوں کے لیے کرنا تھا، ان سے بڑھ کر انہوں نے چاند کے لیے نکلنا ہے۔ انہوں نے 8 فروری کو صوبائی جنرل سیکرٹری عوامی نیشنل پارٹی، ثناء اللہ کاکڑ ضلع صدر کوئٹہ، عبدالاحد درانی PB 40 امیدوار شی که امروز اعلان کدن از بله استیج که مو دست بردار موشی و شمو ره حمایت مونی. ووٹ میخوای، تعاون میخوای. بند کدی، خنده کد، 2 منٹ 3 منٹ تیر نشد، ما بعد کاکا فون آمد د زیریزه موبایل ما. د ای دوران فاروق قاسم فون شی آمد. بس ما گفتم هر دی شم د لین باشین. صحیح، ما دا اول امده که خوب فیصله کردین شما. گپ زدم، ای تمام پروسس 5-6 منٹ هم نلگید. برای ازی که خود خو تسلی کردم، خبر تنظیم سردار اصغر خان اچکزئی را فون کردم در چمن. تلفن بال کرد، گفتم می‌خوایم تسلی کردم، امی تر کدیم شما در 5 منٹ فیصله. گفت آن، چیز کار کنه از دست شما. بس تصدیق شد، گفتم خو صحیح، ویلا دی من تسلی. مگر ما 20 روز پیش یک احوال دادم، تلفن هم کردم، یک وفد هم رایی کردی، احوال خو باقاعده رساندی رسمی طور پر 20-25 روز پیش. یک سردار دیگر، سردار حیدر صاحب، احوال آمد 25 روز پیش و امروز فیصله ده 7 منٹ شده. 25 روز موشه احوال آمد که مو ده 5 تاریخ سون قوم توغ نی، سون مردم توغ نی، احترام اتحاد و فیصله مردم را مد نظر اشته طرف اکثریت فیصله دی. 5 تاریخ، صبح 5 تاریخ. مگر دیشاو انتظار 5 تاریخ را هیچ نکد. این جماعت یک از کترترین اکثریتی که ثابت شده بود برای شی، بینایی برای ثابت شده، دیروز کسته اعلان حمایت کرد. چرچه خوب زنی، خوب کار. دیروز کسته از نیشنل پارٹی دوستا گفتن اعلان حمایت کرد. ما امیدوارم که صبح 5 تاریخ د PP 40 شاید تو صحیح فیصله کنی. امروز بسیار رشته فدای شیشته، مردم یک امید پیدا کرده که ای سیٹ انشاءالله اتحاد کده. ما ده هر جای گفتم، ما ده بله هزاره تاون ده هر کمپینی خو گفتم که اتحاد را این دفعه کریڈیٹ شی ده بله شمو رشته فدای هزاره تاون، ده بله نمایندای هزاره تاون، بله معززین هزاره تاون است، بله جوانا و خواتین هزاره تاون که را اتحاد کده. ما امیدوار هستم که شما صبح 5 تاریخ ده اونجی مثبت فیصله مونین، ده حق اکثریت فیصله مونین. مگر ما صبح گو حمایت سردار حیدر را ضرورت ندارم ده بله هزاره تاون، چرا که تو ده بله فیصله رشته فدا از ما کوشش کردی، سازش کرده رهی استه، اونجی جمع کرده رهی کسایی که دو ووٹ نداره، سه ووٹ نداره، ده نام امیدواری استاد شده. مگر ما خبرم که تو فیصله تو دیروز کده، تو ده اینجی ده خلاف پارٹی فیصله کده، خلاف رای مردم فیصله کده، خلاف اکثریت فیصله کده. لہذا ما از تو توقع ندارم که تو صبح هم جمع کسته صحیح فیصله کنی. ما پیش از بله استیج مو که ما صبح او فیصله ترا و او حمایت ترا قبول ندارم. بخاطر که اگر تو رشته فدای مره که ده بله 20-25 روز محنت کده، 20-20 میٹنگ کده، اگر تو سیاسرای مو که جدوجهد کده، ڈور ٹو ڈور شده، حصه خو انداخته، تمام هزاره تاون، تمام قبایل، تمام محله شیشته میٹنگای خو کده، کوی کده، کارنر میٹنگ زده، مگر اگر تو فیصله از اونا را توهین چی مونی، پس یقین که مو ای توهین را بله رشته فدای خو قبول نمونی. سازش ها شروع، همی رقم که همیشه موشه. از اینجی هم ده اونجی کسته، همینجا منی صورت حال شروع. تو خو وعده کردی که تو خو مثبت جواب میدی، تو ده 5 تاریخ فیصله خو تاریخ کردی. نادیده از اینکه، باز ریپیٹ کنم، نادیده از اینکه کسایی میشنوه که مردم چقدر محنت کرد، 25 روز سیاسی فیصله کردن، یک گروه به چند اختلافات داشتن، خود اون خو جمع کرد، جمع کرد، جمع کرد، ده یک جای مو، ده یک کارنر میٹنگ بودی، شیشته دوستان، نام شی نمیگیرم، گفت یار مو 62 میٹنگ بعد بیلا از این فیصله رسیده. حتما خون جگری بوده، حتما جنجالا بوده، حتما محنتا بوده، حتما بیخوابیا بوده. تا 1-1 بجه شو، تا 2-2 بجه شو مردم خود خو جمع کده، یعنی کسته باز امو کونه سازش، باز امو کونه توطئه، باز امو که فلانی فلانی اکثریت خو گیر از نانی، اکثریت خو نوجی کی شیشته، ضیاءالدین، خدا خبر فلانی امیدوار، آزاد امیدوار، فلان آزاد امیدوار، سه چهار آزاد امیدوار که تا امروز را یک کارنر میٹنگ زده نتنسته. ای ره بهانه گرفته تو دوباره می‌خوای مردم وحدت و انسجام مردم هزاره ټاون خراب کنی. قوما که من شیشتین دستای خو بال کنه. شما اجازت میدین کسی که یک چیز انسجام و وحدت هزاره ټاون خراب کنه؟ اجازت میدین که مردم در اینجا بایه که سرنوشت ازو د PB 42 بازی کنه؟ لہذا تا کی قد ازی مردم بازی؟ مردم سیاسی شده. امروز نصف جلسه، د منه ازی جلسه کسته خواتین شیشته. HDP تنسته خواتین د منه سیاسی پروسس شریک کنه، چرا که خواتین امو رقم که در هر شعبه سیما گفتن بله شی، د منه سیاست کم رنگ بود، د منه اقتصاد خانه 80 فیصد توجه زنا استه، تعلیم بچای مو تاولی سیاسرا، سودا و دو تاولی سیاسرا، مریض د اسپتالای نزدیک نزدیک بردو کار شمو. مگر ای کریڈیٹ را HDP داره که HDP خواتین را د میدان سیاست د شکل هنرسازی، د شکل امروز دو دنه زن د منه سنٹرل کونسل HDP انتخاب شده، ووٹ گرفته د منه. آقای محترم، مختصر، چرا که ریلی هم داره ازینجی، خالق صاحب هم گپ داره. اگو سیاسی فارمولا، ای بسیار واضح برای شما بگم، اگر اگو سیاسی فارمولا برای آینده د منه ازی تمام کندیدیتس که استه، یا چی از اگو پارٹی باشه چی آزاد باشه، او فارمولا صرف د گیر HDP یه. او فارمولا چیه؟ اگر دو سیٹ مایه، ترجیحی لیست که اولنه ترجیح HDP د منه خواتین مخصوص نشست استه، او فاطمه گل اولین ترجیح شی. مو صرف اگر دو سیٹ آوردی، امید ازی پیدا موشه که مو سیمنه سیٹ خو باید د منه بلوچستان اسمبلی سیمنه سیٹ خو ببریم. این جگه اگر آزاد اگو کس کامیاب موشه، خواتین امید یک خواتین سیٹ خو گرفته می‌تونه. این جگه اگو کس از پاکستان پیپلز پارٹی، خواتین د ترجیحی لیست شی نیه. یکی دیگه که گفته ره، نام د خواتین پنجمنه ششمنه ترجیحی لیست است که اگر نیشنل پارٹی 20، 25 سیٹ برده می‌تونه د بلوچستان، باز بیچاره واری ازو مایه کو امکانش نداره. اگر دو ره که انشاءالله میره، دو ره که ما سیم خلیقه شی مایه امید است، اگر سه ره آورد، مو شما را پیشگی مبارکباد میدیم سه نچشیب را. اگر کس ووٹ خو مو امروز میدیم، باید سنجیده بدیم. دوستا بله شی ذکر کد که د بنیاد طایفه نباشه، د بنیاد علاقه نباشه. واحد سیاسی جماعت داریم که 20 سال د جدوجهد، واحد پارٹی داریم که د منه الیکشن کمیشن رجسٹر است. امروز هر میٹنگی که د حواله انتخابات موشه، پارٹی شم د اونجا دعوت داده موشه که از شم صلاح و مشوره گرفته موشه. امروز توسط ازی پارٹی خو تو د منه مین استریم سیاست پاکستان تو از تو نظر خواسته موشه و تو نظر خو باید بدی که انتخابات چه رقم شده، چه رقم نشده. چرا ما این افتخارات را نادیده بگیریم؟ ما خو د حواله کوئٹه، ما د هر جای میرم گفتم، خالق صاحب هم د کارنر میٹنگ هم مور موقع ملاو شده برای اولین دفعه که مو از منه نواحی شار که مری‌آباد بود یا شالدره بود یا پشتون باغ بود، این دفعه شار کوئٹه سٹی، دل کوئٹه که د منه ازی هر کمیونٹی زندگی مونه، د منه ازی دل کوئٹه کٹترین کاروباری مراکز، د منه حلقه شم که 9 تاریخ شمو نماینده ازی جای استین، منه شی گورنر هاوس مایه، منه شی بلوچستان اسمبلی، منه شی بلوچستان های کورٹ، منه شی کٹترین مارکیٹ آیا، بزنس سنٹر آیا و منه ازی یک خوبصورتی که HDP و عوامی نیشنل پارٹی همیشه مبلغ ازو بوده، تبلیغ ازو کده، منه ازی از هر گلدسته کمیونٹی موجوده. د اینجی پشتون است، د اینجی سیٹلرز است، د اینجی پنجابی است، د اینجی سندھی است. از نگاه مذهبی ڈائیورسٹی اینجی د بین ازی، اینجی هندو است، اینجی عیسائی است، اینجی هر کس است. لہذا امی چیزی که گرس از بله استیج گفته شده، یا مو د 5 سال طبقاتی کار یک بهانه جور کده، مو برادری جور کدو برشته که بله شی کامیاب شده. مو مزید اینی موقعی که د گیر از مو مایه، مو کوئٹه شار را اینمی سوچ را میدیم که امروز بله شی فخر مونیم، امروز تمام کوئٹه فخر مونه که بله HDP، که HDP تعصبات را اگر ختم نتنسته کم کده. ای موقع د گیر شمو مایه و شمو شایستگی ازی ره دارین، لیڈرشپ شم، نماینده شم شایستگی ازی ره داره. که او مزاج ازی شار را موفامه، چرا که منی ازی شار درس خوانده، منی ازی شار سیاست کده، استودنت پالیټکس کده، یونیورسٹی، دیگری کالج، ساینس کالج، لہذا مزاج ازی شار را ازی نمایندای شی و از لیڈرشپ پارٹی یگو کسی دیگه زیادتر فهمیده نمی‌تنه. مو د ای شار فقط ترقیاتی کار نمونیم، بلکه ترقی پسندانه سوچ را د منی ازی شار فروغ میدیم انشاءالله. لہذا امروز بعد د پیشتر جلسه هم گفتم، شمو طرف هزاره دموکراتیک پارٹی، یک پارٹی که پارٹی کوئٹه یا پارٹی بلوچستان، د ازی نظر شمو توخ کنین. پارٹی لت کټه، سوچ خو کټه کدین. پارٹی دیگه پارٹی علمدار روڈ، مری آباد و هزاره ٹاون نیه درار. پارٹی ازی باید از بله حقوق پورا کوئٹه شار گپ می‌زنه. امروز HDP در آینده د بله شهری سیستم، مری آباد ای قصه ختم، د فلانی جای آو استه یا د فلانی جای نه، ای آو خو هسته حصه ازی حلقه، مگر مو د منه 5 سال باید شار را توسط ترقیاتی کارا خوبصورتی شی و توسط ترقی پسندانه فکر ماحول شی باید تبدیل کنیم. باید مو هماهنگی را، امن، محبت، بھائیچارگی را د منه ازی شار فروغ بدیم که انشاءالله ای سوچ را، ای بصیرت را سیاسی جماعت شمو دره. بسیار زیاد مهربانی، تشکر از تمام. تشکر ادا مونیم از تمام تک تک برادرای حلقه PB 42، 42، مادرا، خواهرایی که د ایتا کټه‌ترین تعداد شرکت کدین، یک جهان تشکر از تمام شما. دوستای قریشی قوم که امروز اینجا شرکت دره، اونا را ما تشکر ادا مونیم و کسایی که مورا امروز حمایت مو اعلان کده، از هر کنج و کمر، از دوستای ملتانی محله که تشریف دره، مشتاق ټینک سروس والا، تمام شی، حاجی مشتاق وغیره، تمام شی تشکر ادا مونیم. زنده باشی. روز یک انٹرویو می‌دادیم کد ARY تلویزیون، از مو پرسان موکد که کد کدام بیانیه ماین شمو، شاید نشر هم شونه، شمو توخ هم کنی. موگفت بیانیه شمو چیه، نریٹیو شمو چیه، شمو چیز را گرفته در روی بروی عوام مایی؟ ما فوری طور پر سوچ کدم که مو یک بلوک چیزا دره، که مو یک بلوک پوائنٹا دره، یک بلوک بیانیه دره، یک بلوک نریٹیو دره، مو در روی بروی عوام خو آمده پیش روی شی مینی، مو موگی منی نریٹیو ما، یعنی بیانیه ما. و ما حیران شدم که خدایا، کسایی که روی بروی از مو شیشته کد کدام نریٹیو مایا، کد کدام بیانیه مایا، که کد انزی بنیاد انزی قابلیت از ما، کارکردگی از ما، مرا شمو ووٹ بدید. ما گفتم از سیاسی لحاظ 35 ساله هسٹری دریم، تاریخ دریم. از حواله جماعت از خود خو 21 ساله تاریخ دریم و از حواله لوکل گورنمنٹ وغیره، جسرا لوکل گورنمنٹ کے اندر تقریباً 30، 35 ساله تاریخ دریم. دیگه ما گفتم یک طویل جدوجهد، زمانی که کرائسس، زمانی که قتل عام، زمانی که افراتفری، زمانی که انتشار، زمانی که غیر یقینی صورتحال، خوب خوبا، خوب خوبا اونجی ټکاو شده نمی‌تنه، خوب خوبا شیشته نمی‌تنه. مو دیدیم که ده هزار شعبه زندگی از مو، نوکریای خو ایله کد، کاروبار خو ایله کد، بزنس خو ایله کد، رفت، بخاطر ازی که جان شی ده خطره بود، زندگی شی ده خطره بود، ازی خاطر خود خو را سیکیور کد، بچاو کد، اگو طرف رفت. لیکن دوستای HDP ده روز بدی، ده روز کرائسس، ده روز قتل عام، حزب تشکیل میده، پارٹی تشکیل میده تاکه قوم خو را تحفظ بده، محفوظ کنه، صحیح سمت بده، صحیح ڈائریکشن بده، ده صحیح راه ببره. و ای است کردار HDP که ما گفتم مو کدیم. ده مابین کدام روز بودک، یک سوم ختم نموشد، دیگه سوم بود. یک هفته ختم نموشد، تا بالا تدفین نکدیم، دیگه تدفین شروع شد. شهدا لیست چی بود؟ 100 نفر هم زد، 200 نفر هم زد، 50 نفر هم زد، 20 نفر هم زد، یک یک کده هم زد. لیکن هزاره دموکراتیک پارٹی د کنار قوم خو بود، د کنار مادرای خو بود، کنار خواهرای خو بود، کد امزی مردم بود. توتا نکدیم، هر نمونه تظاهرات کدیم، هر چند سازشا شد، کوششا شد. کسایی که امروز د روی بروی ایسته شده، اینا سازشای شی بود که کویټه شهر سون طرف کنفرنټیشن بوره، سون طرف قتل و قتال بوره، سون طرف خانه جنگی بوره. اینمی پارٹی HDP اگر نمبود، کلانای بلوچستان امروز گواه تمام شی که اگر بلوچستان را، اگر کویټه را از خانه جنگی بچاو کده، صرف HDP بچاو کده. مو د امی کرائسس شٹ ڈاؤن ہڑتال را یک بلاک کدیم در جناح، پایه جام ہڑتال کال ددیم، سیاسی جلسه، جلوس، دھرنا، روی بروی د اسلام آباد، د D چوک، د باچا خان چوک، د منان چوک، د کدام جای نبود، پریس کلب، گورنر هاوس، لاهور، کراچی، اسلام آباد، د تمام دنیا. ما خو کد امزی نریټیو مایم که ما یک سیاسی جدوجهد درم، پارٹی ما یک سیاسی جدوجهد دره، د روز کرائسس، د روز بدی قوم را از انتشار بچاو کده. و امروز که خونده دو دنه سیټ شمو شدین، او صدقه سر عوام استه و صدقه سر HDP استه. کدام بیانیه بایم؟ کد امزی بیانیه بایم که دو سیټ را تو کردار خو بگی، خدا را حاضر ناظر دانسته مابین امام بارگاه مسجد برو نماز بخوان، بگی که تو چی بیانیه دری، تو کردار تو د مابین حلقه بندیا چی بود، تو مفهمی چارج چی است، تو سرکل را مفهمی، تو چارج مفهمی، تو موضع را مفهمی، تو اگو چیز دیگر مفهمی که مفهمی. و اگو روز اگو کردار تو کده رفته، امروز که تمام چیز تیار شده، تو آمده میگی ما شریکیم، از تمام کټه لقمه ره ما میزنم. نه بابا. تو کوشش کدی که دوریا زیاد شونه، تو کوشش کدی که فاصله زیاد شونه، تو کوشش کدی که اینجی مذهبی منافرت پھیلاو شونه، تو کوشش کدی که اینجی مذهبی تعصب پھیلاو شونه، تو کوشش کدی. Thank you very much. بہت مہربانی محمد تعالی، بہت مہربانی، بہت مہربانی. تو کوشش کدی که اینجی منافرت پیدا شونه، اینجی نفرت پیدا شونه، اینجی دوریا پیدا شونه، اینجی سازشی عناصر بایا، یعنی خارجی پراکسیز کار خو کنه، اینجی بیرونی ایجنٹا کار خو کنه. لیکن HDP سیسه طلایی دیوار بود د روی بروی شم. HDP نیشته، HDP سون طرف خانه جنگی نبردی قوم را، HDP سون طرف دوری نبرد، سون طرف امن، محبت، بھائی چاره برد. HDP شعار داد، سیاسی جدوجهد کد، جمهوری جدوجهد کد و تا حالی رسیدیم که از کوششای شما مردم، از کوششای هزاره ڈایسپورا که ما همیشه احترام قائلیم برای هزارهایی که امروز د خارج استه که مثبت حکمت عملی، مثبت سوچ از اونا، مثبت عملکرد از اونا کد از مو ساتھ دده، مو را بین المللی، بین الاقوامی طور پر انٹرنیشنلی یک کټه‌ترین شناخت داد و د مابین هاوس آف کامن، مابین برطانیہ 10 پارلیمنٹیرین فرینڈز آف هزاره جور شد، دوست شما جور شد، آواز شما جور شد، برای شما. تو کوشش کدی که کدام بیانیه که منافرت پیدا کنم، تعصب پیدا کنم، فرقه واریت و خصوصاً عدم برداشت را پیش ببری. ما گفتی نه، HDP گفت نه. ما باور درم برای مذهبی احترام، ما باور درم برای قومی احترام، ما باور درم برای مذهبی هماهنگی، ما باور درم برای قومی هماهنگی، ما باور درم برای مذهبی برداشت، باور درم برای قومی برداشت. و امی سلوگن از مو بود. امروز شمو عزت را شمو توخ کنین. 105 سال، 114 سال پارٹی ازینا، حزب ازینا جور شده. اینا عدم برداشت والا مردم استه. امروز احترام شمو را، عزت شمو را د چی طریقه مونه؟ پیشنه دفعه چی طریقه کد؟ زمانی که الیکشن قادر بود، شمو سازشی عناصر از خودون خو توخ کنین. الیکشن قادر بود، اینمی پارٹی هم، مو هم مردانگی کدیم، مو هم ایتر بی‌وفایی نکدیم که چی، مو هم ایستاده بودیم در شعبه زندگی. لیکن اینا او آدما بود که 1000 نفر، 1200 نفر را نان چی جور کد، د خانه مو آمد، د جای مو آمد، د مابین جای کوزاد آمد، ترانه از مو لگید، ترانه از اونا لگید، اینا مو را نان دده، حمایت کده. کد کدام بیانیه باید اون ازو کوه گرفته، از آخری اولی د نیمی کوه رسیدیم، پای کوه نیم برادر، تا باچا خان چوک را، تا حسین آباد، نوآباد، سید آباد، تا مابین وفا روڈ استه، تا مابین باچا خان کاسی روڈ، مابین قلندر مکان، یعنی یک چارج سیون استه، سابقه ازمو استه. ما د چیلنج موگیم که اگو محله مسئله آو ندره ای ټیم. د تمام کویټه شار مسئله آو استه، لیکن د انزی ایریا ازمو نیه. ما امی بیانیه کم بیانیه؟ ما بیانیه خو گرفته مایم د پیش قوم که برادر ما گیس د مابین امزی چارج سیون گیس 90 فیصد، 85 فیصد مسئله گیس حل شده و انشاءالله تعالی د زودی که مو آمدیم دیگه مسئله شی هم حل موشه. 85 فیصد د مابین پورا کویټه شار حل نیه. مو یک خبر بودیم، هر دویم روز بلاست موشد، بلاست شده برادر، ترانسفارمر در بخورد، آو نمیمد، بجلی نبود، گیس نبود، تمام مسائل بود 5 سال پیش. امروز د مابین پورا چارج سیون امی پورا ایریا ما یک ترانسفارمر کونه کس نشان بیدیه، بس ما ملامت میشم. تمام نو ترانسفارمر. مورم کد کدام بیانیه مایم؟ بیانیه ازمو اینیه که برادر 5 سال پیش مو جیغ جیغ کده تمام مو د یک مورال مو دم سر ډاون موشد، روحیه مو دم سر ډاون شده رهی بود، روحیه مو گرفته رهی بود از گل ما. هم زده رهی بود، هم مورا داو دشنام بودی بری مو، نفرت د خلاف مو بود، تعصب د خلاف مو بود، مورا نفرت کی نگاه توخ موکده. لیکن مو امروز کم از کم HDP، امو مثبت سیاسی سوچ HDP، امو مثبت سیاسی حکمت عملی HDP، امروز مو HDP یا هزاره مردم را د او جای آوردیم، یا خصوصاً امن و امان را د او جای آوردیم که تمام دخترای مو، بچای ما آزادانه د تمام 1300 کیلومتر از اینجی د اسلام آباد، 700 کیلومتر، 800 کیلومتر از اینجی د کراچی، 700، 800 کیلومتر از اینجی د زایرین ما که د مورا سون تفتان، تمام جای امن و سکون استه و ای کټه ترین اچیومنٹ هزاره ډیموکریټک پارټی و سیاست هزاره ډیموکریټک. بس مو موگیم تو کد کدام بیانیه مایی، کد پارٹی خو کدام بیانیه مایی؟ تو کد امزی بیانیه مایی که وقتی که ما 29 نفر مر د بله چاتینای شی، د بله سرای شی، د مستونگ بدر کد، از بس بدر کد، شناختی کارڈای شی چک کد، یکی یکی گولی زد تمام 22 نفر را. از تو پرسان شد که چی کار نی؟ گفت ما یک ټرک ټیشو پیپر را اینم تاکه او دیده خو صاف کنم. سردار حیدر صاحب، تو کی را حمایت کدی؟ تو گوری مردار توخ کدی؟ تو گوری مردار د روی بروی ایشتی یا نه ایشتی؟ تو خانه خو را، خاندان خو را، امو سیاسی پس منظر شی د روی بروی شی، امو کلانی شی، امو معتبری شی د روی بروی ایشتی؟ امروز هم ده امو نفر را ووٹ میدی که تمام کم ووٹ نه، د چیلنج والا، اگر مری آباد والا ووٹ میدی، د گفت از تو مردم مری آباد والا یا علمدار روڈ والا هم برای سرنوشت اولادای خو کس ووٹ میدی. ما سوال ایر مونم که د دور کلانی پارٹی از تو، دور کلانی پارٹی از تو د مابین هاکی گراؤنڈ ترانه بجاو موشد، ترانه می‌لیکید، امیته ترانه HDP. موگفت مصباح وری، مصباح کرکٹر، گفت مو ټوک ټوک نمونی، مطلب یک یک رن جور ننی، یک یک آدم نموکشی. مو چوکه زدیم، چار نفر کشتیم، مو چکه زدیم، شش نفر کشتیم، مو سنچری مکمل کدیم، 100 نفر را کشتیم، آلی مو ډبل سنچری مکمل مونیم، 200 نفر را مکشیم. ای خو د دور از تو بود. تو کد ازی بیانیه خو مایی؟ تو کد ازی بیانیه خو مایی؟ یا ما پیپلز پارٹی از تحریک انصاف پرسان مونم که د اوگل هم نیه، ما خبریم د اوگل نیه. ما تحریک انصاف پرسان مونم که د دور از شمو قاسم سوری نفر شم، یک دستخط را از مابین د روز 40-50 هزار روپیه پیسه آزره مو موخوردک. تو MNA فارم را دستخط برای چی ختم نکدی؟ تو کد امزی بیانیه خو مایی که ما د روز 40,000، 50,000 از مردم آزره می‌گرفتم و یک توهین‌آمیز رویه اختیار موکدم. تو کد امزی بیانیه خو مایی؟ آلی خو تو مره اینم نشان میدی که تو سیاسی طور پر چقدر سیاسی اپروچ دره و سیاسی بک‌گراند دره، سیاسی جدوجهد دره، قومی جدوجهد دره، اگو نمونه اگو جدوجهد دیگه دره، هم قبول. یا تو کد ازی بیانیه خو مایی یک نفر دیگه مو که استه که من لبنان بسازم. تو کد ازی بیانیه خو مایی اونه دفعه لبنان ساختی، خالی از مرتباط کنی. یک چیز ملاو نشدی قوم را. 14 نکات، نکاتی از مو نبود. نه شیعیزم ده کار داشت، نه خداوند عالم کار داشت، نه شریعت مو کار داشت، هیچ کس نبود. تو اماری خالی د دور ضیاءالحق د 1985، 1985 تو 12 نفر، 13 نفر از مر د شهادت میرسی و اولین دفعه د مابین کویته شهر کرفیو میلگه و د بله سر آزره میلگه. مر زدی، اعتبار مه خراب کدی، اعتماد مه خراب کدی د مابین ازی مملکت. او عزت و احترام که ما داشتم، تو د بله شی کاټا زدی، سرخ کاټا زدی، مر زیر سوال قرار ددی. امی بیانیه تیه یا دیگه بیانیه تو بو که ما قدس را آزاد موکدم، 80 جوانای شم د شهادت رسوندم. امروز قدس آزاد کدم، از کجا آزاد کدم؟ از مری‌آباد آزاد کدم، از میزان چوک آزاد. بے وقت کار. خدا و راستی برادرا، یعنی امروز هم از کجا رفته خواسته؟ د پورا پاکستان سیاست ازینا را ریجکت شده، رد کده مردم سیاست ازینا را. سیاست ازینا انتشار میندزنه، سیاست ازینا منافرت میندزنه، سیاست ازینا مابین از مو دوریا میندزنه، سیاست ازینا فرقه واریت را پیش میره. حالی تو دانم خدای تو موگه مو شیعه که است برادر کویته را جمع نی، شیعه کراچی را جمع نی، شیعه افغانستان را جمع نی، تمام شی یک جای کده، شیعه کو یک جای مونی، از او بعد فلسطین جنگ چی مونی؟ او بھائی، مو بلده جنگ منی، نه روی خدا را بینم. امو ایران که امو شیعه دره، امونا خود چی جنگ کنه، خالی خود شی. امونا بوره چی کنم؟ آلی هم کټه سازشه. نفر از راولپنڈی خواسته، راجا ناصر عباس را ازونجی خواسته، جلسه خود چی کامیاب نمیتنه، شاید موگه بلده ازو کامیاب کنه. وقتی آزرگو که تور که آزره تور خوش ندره، ولا روی مو کاش د لیول خود مو سیاسی مدبر مو بود، سیاسی جدوجهد می‌دید، سیاسی پروسس تیر موکد، سیاستدان مو بود، یک طویل جدوجهد مو بود. نیه او چیز، خدا و راستی گر باشه. تمسخر جور کدیم، تمام مو سیاست را تمسخر جور کدیم. یعنی استیج آداب شی ره توخ نمونیم که استیج آداب دره از خود خو، اخلاقیات دره از خود خو. از بله ازی استیج تو کم از کم حقایق را گفته می‌تنیم، داو دشنام کده نمی‌تنیم، یا اوتر کار کده نمی‌تنیم که او د مابین منافرت پیدا کنه، یا بدبختی پیدا کنه، یا تعصب یا انتشار پیدا کنه. یا گنڈوال مو ایسته شده، امروز که ټکټ ملاو شده. ام ټکټ چیه؟ ټکټ HDP خو نیه که آدم قسم مردم جمع شده. خو ټکټ ملاو شده تو دیگه، تو چیه؟ ډول زده د پیش دفتر از مو مایه ډول میزنه. خو ما ډول تو قبول نم، ډول روز بیگه بیار پیش دفتر مو. هوایی فایرینگ چر مونی؟ تو خو می‌خوای که انتشار پیدا شنه. تو کی فایرینگ کده برادر؟ و دویمنه دفعه دفتر خو د پیش نچاری امام باره. تو تمام شی حقایق، ما امزی خاطر آداب ازیر توخ نم که دروغ نگی ازینجی. دویمنه دفعه روی بری نچاری امام باره دفتر خو افتتاح مونه. اول خو امونجی فایرینگ مونه، یک افراتفری میندزه، مردم خو چه فایرینگ کدو بسیار جرم دیگه. باز از او بعد مایه د پیش پارٹی دفتر از مو ډول میزنه، ما که باز ډول دی، ډول دی، رقص کو، هر کار مونی کنو. تو باز هوایی فایرینگ برای چی مونی؟ یعنی تو خو بس اینا مایه قوم را صبح موگه مو لید کنی. د د بین قوم تو اختیار خالق هزاره یا قادر نایل دگیر تو بود، خدا خو مردما چیز کار مکدی. حال ما طبعا تو نابرده ایتر فایرنگا مونی که بردی تو چیز کار مونی، خدا راستی که ببریم، ایتر نیه. ما آسته آسته شده، اینا یک جای شده، یک جای شده، اینا اتحاد کده، اینا طاقت جور شده. دیگه آدم شی حالی که چون نقل کنم. یک دنه دیگه استه د چبخیم زی نفر. او برادر از پینای خو پس مونه، موگه باید کشتی کنی، باید پالوانی کنی. تو رو مادر شده. عالمی تمسخر است یعنی، به خدا دروغ میگه. مور مردم بسیار سنجیده قوم خیال نه. مور بسیار رسیده و فهمیده قوم خیال نه. مور ریسپکت میده مردم. و از طرف از مو، ما خو افسوس دم که دروی بروی مو کش که سیاسی. طاهر خان را خداوند عالم بیامرزه. ما که طاهر خان که روی بروی بودیم، تنقید هم مکدیم، هر چیز مکدیم، کم از کم همیتر کارا خو مکدیم. او موقف از مو رد مکد، مو موقف از او رد مکدیم. او دلایل از خود می‌داد، مو دلایل از خود می‌دادیم. یک سیاست بود، یک طریقه بود. این دفعه ما خدا خو د قد کی پساو شدم، چی مردم قادر نایل، شکر خدای عظیم و محترم، عظیم و محترم. حالی یک پارٹی دیگه که او موگه ما خو نقلی ڈاکٹر هستم، مگر سیزو ایتر دیم که شمور بکشم. تو دانم خدای تیر تو چی بلا استه، تو کجا دیم، ما بلا دروغ که برای خدا نقلی ڈاکٹر هم خود خو موگی، بس مایی سیزو میزنم که شمور بوگی. تو پیش از تو کی سیزو خود خو می‌زنه، بی‌بخت آدم استه. یک دنه دیگه در حلقه از ما دیگه، بس ما وقت شون نمی‌گیرم زیاد. ریلی خلاص شونه از اینا، جلسه از اینا خلاص شونه، باز ریلی از مو موره. گپ بگو. یک دنه دیگه او روز بگر شتا موگه گیس رم ما روست کدم، آو رم ما روست کدم، ترانسفارمر رم ما لگندم، نوکریا ره که خالق هزاره د نام خو نه، نوکریا رم ما دیدم. ما حالی حیرانیم که ما کس چیز کار کنم، از ای بعد که نوکری بدیم، ما د نام خو دیگه کس د نام خو نه. بهر کیف قومای گل، برادران، دوستا، امروز سرنوشت ساز روز استه. ما د ای جمع غفیر دوستای ما، برادرای ما، قومای ما، خواهرای ما، مادرای ما که شرکت کدین، برد خو شمویا، د هر نمونه شمویا، خداوند عالم هم کد از مویا، ان شاء الله تعالی. عوام کد از مو که بود، خداوند عالم هم کد از مویا. همین دفعه که ما د مابین بلوچستان سکرتریت که رفتیم، بلوچستان حکومت یک وزیر نبود، مختلف وزرا بود، مختلف محکمه بود، 31، 32 محکمه یا، محکمه حج و اوقاف دیگه یا، محکمه سوشل ویلفیر دیگه یا، محکمه ایجوکیشن دیگه یا، محکمه تعلیم دیگه یا، هر کس از خود خود جدا مشخص کسته محکمه دره و دمزو شعبه خو کار مونه. مملکت یا صوبه یا حکومتا که میچله می‌تره. اینالی ما دگیر ما توریزم بود، مابین اسپورتس بود، ما دمزی کار می‌تونستم. ما د حج و اوقاف کار نمی‌تونستم. یا ما مو پیسه اختیارات شی دگیر از ما نبود. دیگه هر کس دم شعبه خو که کار مونه، سیستم میچله، نظام میچله و د مابین سماج، معاشره یک نظم مبتلا مایه. نظم اگر د مابین معاشره، قوم اگر بی نظم بود، بی دیسپلین بود، او قوم د زندگی پیش رفته نمی‌تونه. قوم باید که د مابین خو نظم بیره، ترتیب بیره، سیستم بیره، باز ای قوم پیش رفته می‌تونه. و او د او صورت موشنه که مو همیشه د مابین هزاره مردم گفتیم. از مو مصیبت مو چی استه؟ یک نفر 14م که خوانده، او موگه ما انجینیری خواندم، از تمام زیاد ما انجینیر هم هستم، چون ما سیاست هم مفهمم. یک آدم دیگه که برادر خوانده یا نخوانده، او موگه ما از خوب سیاست رو ما مفهمم. دیگه یک سیاسی پارٹی را کوشش موشنه که خلاف شی سازشا شونه و ای بدبختی قوم و نزدیک شروع موشه. مو همیشه گفتیم که مو د مابین قوم خو، مابین معاشره خو، مابین سماج خو، مو تقسیم کار را د کار دریم. مو تقسیم کار می‌خواهیم که د هر صورت شونه کار تقسیم بشه. باید آلی شمو فیصله خوب دادین د 2018 که مو 300 نفر را د نوکری دیده تنیستیم. شمو فیصله خوب دادین که مو تمام بجلی و آو، گیس و شمو فیصله خوب دادین که مو کالج را آغاز شی تنیستیم. شمو فیصله خوب دادین که مو دوستیای شمو جور تنیستیم. شمو فیصله خوب دادین که مو امروز د مابین شهر یک احترام برای شمو، دوستی پیدا کدیم. شمو فیصله خوب دادین که مو رواداری، امن، محبت، بھائیچاره را بودیم. شمو فیصله خوب دادین که امروز جنگیای شمو را مردم بریش احترام قائل استه، شناخت شمو را بریش احترام قائل استه. آلی محبت لالا تازه کاکا گفته که هر زمانی امزی که انمیتر کٹه‌ترین مجمع هزارگی کلچر ڈے که مو گرفتیم، موگه ما د هزارگی کلچر ڈے شم شرکت کدم. کلچر مره احترام میدیه، زبان مره احترام میدیه. حالانکه از سابقه 200 سال، 150 سال زبان مره احترام شی کم کده رهیه، همیشه تمسخر کده که زبان ما که ای الفاظا ندره، ای تلفظ شی صحیح نیه، ای اکسنٹ شی صحیح نیه، ای یگو هسٹری ندره، کتاب نوشته نشده. لیکن ما شمو دیده باشیم که د مابین بلوچستان هر کسی که است احترام قائل شده برای زبان شم، برای کلچر شم، برای هسٹری شم، برای تاریخ شم، برای روایات شم. و کٹه‌ترین ثبوت شی امی است که اولین دفعه که دو نماینده د مابین اسمبلی قرارداد پاس کدو بسیار دل گرده می‌خوایه. تا وقتی که تو سیاسی بلوغت نداشته باشی، سیاسی شعور نداشته باشی، تو نمی‌تنی که دو نفر 33 نفر را اعتماد شی بگیری. لیکن امی کار را د مابین صوبائی اسمبلی هر دو نماینده شم برملا طور پر مو بالکل کمپیننگ کدیم، مو لابنگ کدیم، مو دوستای خو گرفتیم، مو کنونس کدیم که یعنی قرارداد مایه د مابین اسمبلی هاوس، شمو که از مو ساتھ بدین، مو که قرارداد از شمو ساتھ بدین. مو مینگرنیم که د باری اکثریت بلکه د متفقه طور پر قرارداد هزارگی تلویزیون یا هزارگی تایم را، ودّ هزارگی را د مابین پاکستان تلویزیون رسمی شناخت ملاو شد، تایم ملاو شد و ای یقیناً یک سیاسی سوجبوج پارٹی بوده. آلی اگر تو بایی، اگر تو مابین هاوس بایی، تو خو نام هزارگی که آمد، تو فوری طور پر اکشن می‌گیری خلاف شی که نام هزاره چری اینجا استه. تو خو هزارگی کلچر را قبول نداره، تو هزارگی فرهنگ را قبول نداره، تو هزارگی نشست و برخاست را قبول نداره، تو هزارگی رسم و رواج را تو قبول نداره، تو هزارگی گلدوزی را تو قبول نداره، تو کالای هزارگی را قبول نداره، تو زبان هزارگی را قبول نداره. تو بس د ای جمله چیز کار مونی، د ای کلچر. امی ڈپارٹمنٹ اگر تو ملاو شده، تو این فرض مال بردی، بردور خو ولا که بردی. ما امی تو مگیم، خالی یک مثال میگیم. اگر تو بردی، بس تو چیز کار مونی؟ شاو اینجی خو میوزیکل نایت، اینجی خو دمبورا سر موشه، اینجی خو کالای هزارگی چی موشه، تو اینجی مایی چیز کار مونی؟ از ای خاطر برادرا، خواهرا، سابقه کارکردگی هر کس را توخ کن، بیانیه یگو کس را توخ کن، کارکردگی یگو کس توخ کن، ٹریک ریکارڈ یگو کس توخ کن. واقعاً خلوص برای شم خلوص دره یا ندره. و خصوصاً هر کس بدبخت او قوم که سیاسی تشکیلات خو را گو نقصان برسندن. امروز سیال قوما د اسمبلی مایا، از BNP مایا، از نیشنل پارٹی مایا، از پشتونخوا مایا، از عوامی نیشنل پارٹی مایا، مسلم لیگ مایا، از نماینده شمو، دو نماینده شم که نیا یا نمایندگی شم که نباشه، خدا و راستی ما خبر استم که بسیار پسماندگی شکار شی موشین و پسماندگی که استه نصیب شمو مردم موشه. پس از ای خاطر امیدوار استم که روزی 8 تاریخ ما یک گپی که موگیم که مو این دفعه کلچر ڈیولپ مونیم. که امروز خواهرای ما تعداد چی از برارای ما کده اگر زیاد نیه برابر استه و شاید زیاد هم باشه، چرا که قلم دیوان وغیره. ایتر مادرا، ایتر خواهرا، ایتر برارا موجود داشته باشیم، انشاءالله تعالی هزاره مردم را هیچ دیو نیه. مو کردار خو را امیتر کوهزاد گفت، د مابین کویته شهر بھرپور انجام بدیم.